السلام عليكم، مرحبا بكم في هذه الفيديو. كنتمنى تكونوا بخير وعلى خير. اليوم ان شاء الله غادي نشرحوا لو بيلون، غادي نشرحوا فيه لو كور وغنديروا واحد ليكزارسيس دابليكاسيون كما العاده. قبل ما نبداو ما تنساش دير ابوني باش يوصلك الجديد ديال لاباج واللي غادي نشرحوا فيها ان شاء الله كاع لي كور ديال لا جيستيون ديال ليكونومي وديال لا فينونس ان شاء الله. ما تنساش تبارطاجي لا فيديو مع صحابك باش كلشي يستافد وكلشي ان شاء الله يفهم هذا لو كور هذا اليوم اللي هو لو بيلون. دونك ما نطولش عليكم الهضره، نبداو ان شاء الله لو بيلون. نبداو لو بيلون كما كتعرفوا واحد الا كنتي دير ايكونومي ولا كنتي دير جيستيون واحد الدرس اللي هو مهم اللي خاصك ضروري تفهم ضروري تميتريزي. كما قلت لكم اليوم غنشوفوا لو بيلون، غنشوفوا لو كور كما تتشوفوا وغنشوفوا واحد ليكزارسيس دابليكاسيون باش نشرحوا فيه داكشي اللي غادي نشرحوا في لو كور، باش نابليكاو فيه داكشي اللي غنشرحوا في لو كور. Donc le bilan, c'est très simple ou c'est pas compliqué. ولكن خاصك تضبطو خاصك تفهم. D'accord, خاصك تعرف de quoi il s'agit. Le bilan, la définition ديالو. D'accord, le bilan, la définition ديالو هو un tableau كما تشوفوا معايا هنايا. D'accord, un tableau à deux colonnes. Un tableau à deux colonnes. L'actif à gauche, la colonne à gauche كنسميوها l'actif. La colonne droite كنسميوها le passif. هذا هو la représentation ديال البيلون. D'accord. Donc la colonne gauche l'actif, la colonne droite le passif. Donc un tableau à deux colonnes, l'actif et le passif. Un tableau à deux, qu'est-ce qu'il représente? Il représente la situation patrimoniale de l'entreprise. Donc c'est un tableau à deux colonnes, l'actif et le passif, qui représente la situation de l'entreprise ou la situation patrimoniale de l'entreprise à un instant T, à une date donnée. D'accord, à un instant T, à une date donnée. Donc la définition c'est simple. Donc c'est un tableau de colonnes actif et passif qui représente la situation patrimoniale de l'entreprise. Donc il y a la situation patrimoniale de l'entreprise. Donc أول حاجة اللي خاصك تفهم هي la situation patrimoniale de l'entreprise. داكشي علاش أنايا غنبدا لكم هي هذه هي الأولى، عاد نهبطو ثاني نديطايو شوية la représentation du bilan. Donc شنو هي la situation de l'entreprise? La situation patrimoniale de l'entreprise. Il a cliqué sur la situation patrimoniale ديالك نتايا. Ça veut dire quoi la situation patrimoniale? La situation patrimoniale, elle permet de répondre à deux questions. De répondre à جوج ديال الأسئلة. منين كيجيوك الفلوس وفين تتوظف دوك الفلوس. Donc la situation de l'entreprise هما منين تيجيو الفلوس. انت دابا الا درنا على السيتواسيون ديالك انت منين تيجيوك الفلوس كتقول لي الوالد تيعطيني اولا الوالده كتعطيني اولا كندير شي كنخدم اونباري مع القرايه. دونك هادو هي لي زوريجين دي ريسورس اللي هي هاد لابارتي هادي كندوي عليها. دونك اول حاجه في لا سيتواسيون دو لونتربريز لا سيتواسيون باتريمونيال هي خاصك تجاوب على هاد السؤال هذا لوريجين دي ريسورس. منين تيجيوني الفلوس. داكوغ منين تيجيوني الفلوس هذا هي السؤال الاول. السؤال كذا سوا كيما قلت لك لي بارون سوا كتخدم سوا. دونك لوريجين دي ريسورس. والسؤال الثاني هما هاد الفلوس هادو اللي خديتي فين كتوظفهم. l'emploi des ressources. Il y a de la colonne, l'emploi des ressources. Donc la situation de l'entreprise, qui m'a gagné le bilan, il représente la situation de l'entreprise. Donc فاش غتهز le bilan, خاصك تعرف la situation de l'entreprise. شنو هي la situation de l'entreprise? La situation de l'entreprise هي خاصك تعرف منين جاو الفلوس وفين l'entreprise وظفات الفلوس. دابا انت الان تقدر تهز ورقه وسيو ودير لو بيلون ديالك ودير لا سيتواسيون ديالك. غتهز واحد طابلو دير دو كولون تهز في لو باسيف غتقول منين تيجيوني الفلوس وغتنوطي منين تيجيو الفلوس لي بارون الخدمه لا بورس انسي دو سويت. وغتقول في لوطر كولون منين تيجيوني الفلوس فين كنوظف هاد الفلوس. غتقول لي كنوظفهم في الماكله في الشراء في الترونسبور في انسي دو سويت. دونك هادي هي لا سيتواسيون ديالك. داكوغ فوالا. دابا نجيو نديطايو نقراو هنا اونصومبل. دونك l'origine des ressources, يعني منين جاو الفلوس. Moyen permettant à l'entreprise de posséder ses biens. Généralement, la situation de l'entreprise منين تيجيو الفلوس. Généralement تيجيو soit le capital, soit les actionnaires داروا des apports. D'accord. Donc les apports ديال les actionnaires اللي هو الكابيتال. Donc هذه هي l'origine ديال les ressources عند l'entreprise. Soit généralement des dettes, soit emprunt
auprès des établissements de crédit. يعني مشات l'entreprise للبنكة ودارت des emprunts, des crédits, soit les fournisseurs même باعوا la marchandise l'entreprise وما تخلصوش. Donc des dettes حتى هما ce sont des ressources. Donc d'abord dorénavant ما بقيناش غندويو على côté droit و côté gauche. هاد le côté droit هذا غنسميوه les ressources. D'accord. D'où vient l'argent? منين جاو الفلوس؟ هاد le côté اللي كتشوفو دابا encadré هو l'origine des ressources. منين جاو الفلوس؟ ولا كولون الثانية فين وظفنا هاد الفلوس هادو؟ هاهي emploi des ressources. يعني هاد الفلوس هادو اللي خدينا من عند الكابيتال، اللي خدينا من عند لي زاكسيونير واللي خدينا من عند البنكة، فين وظفناهم؟ دونك لي بيان هي les biens possédés par l'entreprise. Les biens possédés par l'entreprise. يعني شنو هما الممتلكات اللي كتملك هاد الشركة هادي. باغ اكزومبل شنو درنا بهاد الفلوس؟ شرينا بهم ماتيريال، شرينا بهم ماتيريال دو بيرو، ماتيريال انفورماتيك، ماتيريال ترونسبور، des stocks de marchandises. Les crédits accordés aux clients حتى هما ce sont des emplois. كما قلنا هنايا les dettes ce sont des ressources. يعني شرينا، علاش les dettes ce sont des ressources؟ لأن كتشري لا مارشانديز او ليو باش تخلص. شنو هي لا غوسورس ديالك هنا؟ هي لا ديت ديال لو فورنيسور. داكوغ، شريتي الفلوس باش شريتي لا مارشانديز، شريت لا مارشانديز بلا ديت. كذلك هنايا بعنا لا مارشانديز باش اكريدي، يعني دوك لي كريدي كيتعتبروا بارمي لي زومبلوا. داكوغ. اولا دوك الفلوس ما درنا بهم حتى شي حاجه، خليناهم في لا بنك اولا في لاكيس. داكوغ. دونك لا سيتواسيون دو لونتربريز كيما قلنا هما فين جاو الفلوس، منين تيجيو الفلوس، لوريجين دي ريسورس اللي هو الكوتي هذا هو لوريجين دي ريسورس، وفين توظفوا الفلوس. هذه هي لا سيتواسيون ديالك. داكوغ. ولا لا سيتواسيون دونتربريز ولا لا سيتواسيون دو نيمبورت كال اورغانيزم. هذه هي لا ديفينيسيون ديال لا سيتواسيون. منين تيجيو الفلوس، يعني كما قلنا في الاول لا ديفينيسيون ديال البيلون هي ان تابلو ا دو كولون كي ريبريزونط لا سيتواسيون patrimoniale de l'entreprise à un instant donné. يعني فاش غنهز البيلون غنعرف لا سيتواسيون دو لونتربريز. يعني غنجاوب على دو كيستيون. غنهز البيلون غنعرف la réponse de deux questions. D'où vient l'argent et où on a employé cet argent. هاد le côté هذا droit هو l'origine des ressources. منين جاو الفلوس؟ capital, emprunt, les dettes fournisseurs, ainsi de suite. وهنايا فين وظفنا الفلوس. داكوغ. كيما قلت لك انت تقدر دابا دير سيتياسيون ديالك انت منين كيجوني الفلوس. كيجوني من عند لابورس، كيجوني من الخدمه، كيجوني من عند لي بارون، كيجوني ainsi de suite. هادي هو l'origine ديالك ديال الفلوس. وفين وظفتيهم؟ شريت بهم هادي، شريت بهم هادي، شريت بهم هادي، شريت بهم ainsi de suite. Donc où tu as employé هاد الفلوس هادو. داكوغ. وهذا اكزاكتومون هادشي اللي شرحنا هنا هو لو بيلون. هو لو بيلون دو لونتربريز. كما قلنا في الاول لو بيلون فيه لو باسيف وفيه لاكتيف. ايوا سيدي راه هاد لو باسيف هذا هو هاد لو كوتي هذا اللي قلنا l'origine des ressources. شوف معايا هنا origine des ressources financières dont dispose l'entreprise. يعني الا هزيتي لو بيلون وشفتي لو باسيف غتعرف الفلوس فين جاو، منين جاو. غتعرف بلي كابيتو بروبر، dette de financement, dette du passif circulant, ou la trésorerie passif. Donc le passif, il répond à une question. D'où vient l'argent? D'accord? L'origine des ressources, les ressources de l'entreprise. Minti Walflous, capital, dette envers les établissements de crédit, ou là les dettes, les emprunts obligataires, des emprunts, n'importe quel emprunt. D'accord? De l'autre côté, l'actif, qui joue une seule question, où on a employé cet argent. Emploi des ressources financières dont dispose l'entreprise. فين وظفتي دوك الفلوس اللي خديتي نتايا من عند لو باسيف، فين توظفوا؟ واش شريتي بهم دي زيموبيليزاسيون؟ غنشرحوا شنو هما لي زيموبيليزاسيون. واش شريتي بهم بور سامبليفي، واش شريتي بهم matériel de transport, matériel informatique, un stock, tu as constitué un stock de marchandises, ainsi de suite. Des titres et valeurs de placement, des titres à court terme, des titres et valeurs de placement moins de 12 ans, à but spéculatif, après un شرحها. أو لا حطيتيهم أسيدي في تريزوري actif, c'est-à-dire soit en banque, soit en caisse. D'accord? Soit en banque, soit en caisse. هاد les classes هادو كيتسموا les classes du bilan. Le financement permanent, l'actif immobilisé,
l'actif circulant, le passif circulant, trésorerie, donc juge qui te trésorerie, pardon, trésorerie actif ou trésorerie passif. D'accord. Les classes ou les masses ou les classes les masses du bilan le point هنا détaillons. D'accord. Donc premièrement, la situation de l'entreprise, ça veut dire quoi? Le bilan représente la situation de l'entreprise. C'est quoi la situation de l'entreprise? La situation de l'entreprise répond à deux questions: origine des ressources et emploi des ressources. Point final. D'abord, je fais la représentation du bilan. Le bilan qui te présente de la façon passif, actif, ni plus ni moins. L'actif qui m'a c'est-à-dire l'origine des ressources, il répond à une seule question: d'où vient l'argent? Et l'actif, il répond à une question: où on a employé cet argent. D'accord? Où on a employé cet argent. Très bien. Le point là, on va chercher les comptes tout de suite. On va chercher les classes. Donc on demande d'où les classes du bilan. Les classes du bilan, d'accord, on a 5 les classes. 5 classes. D'accord, 5 classes. ولكن la classe الخامسة كتفرق على جوج. Deux rubriques. D'accord, la classe الخامسة كتفرق على deux rubriques: trésorerie active, trésorerie passive. Donc باش ما نطولش عليكم. نبداو بلا première classe اللي هي le financement permanent. Le financement اللي هي la première classe. Donc le financement permanent il y a la première classe. C'est un bilan simplifié. Un bilan simplifié. La première classe, il y a financement permanent. D'accord? Première classe, il y a financement permanent. Financement permanent. Deuxième classe, il y a actifs immobilisés. Troisième classe, actifs circulants. Quatrième classe, passifs circulants. La classe 5, c'est la trésorerie. La trésorerie active et trésorerie passive. D'accord? Là, on a les classes. C'est un bilan, d'accord, c'est un bilan simplifié. باش تعقلوا عليها، d'accord، هما راه مرتبين، ما خاصكش تقول لي هذه هي الاولى عاد هذه هي الثانيه، لا هما مرتبين دو سيت مانيير. يعني كتبدا بفينانسمون بيرمانون هو الاول، هي الاولى، لاكتيف ايموبيليزي، لاكتيف سيركولون، باسيف سيركولون، وهنايا لا تريزوري دايره بحال لو شيفر 5. داكور، عقل عليها لو شيفر 5. كتبدا من الفينانسمون بيرمانون، اكتيف ايموبيليزي، actif circulant, passif circulant, ou la trésorerie مفرقة لجوج les trésorerie passif trésorerie. Donc باش ما تعقلش عليهم هي le chiffre 5. D'accord. دابا نشرحوا كل كلاس بوحدها. Première classe هي le financement permanent. Ça veut dire quoi le financement permanent? اللي هو هذا. دابا الا شتي تشوفوا هذا. D'accord. Donc هاد les trois هادو، هاد les trois هما l'actif. D'accord. Ou les trois هما le passif. Les trois l'actif et les trois le passif. غنشرحو كل وحده بوحدها. Le financement permanent, ça veut dire quoi le financement permanent? قرا معايا هنايا نزومي شويه باش يبان لكم. Donc, le financement permanent, هما les sommes mises à la disposition de l'entreprise pour une longue durée. Par exemple, capitaux propres et dettes de financement. Le financement permanent fait gagner les ressources à très long terme. Par exemple, le capital de l'entreprise, c'est une ressource à long terme. Il y a l'entreprise à long terme. Il y a faillite l'entreprise, la liquidation. Donc, le capital est à long terme. C'est une ressource à long terme. D'accord? Ou là, les emprunts, soit les banques, soit les emprunts obligataires, sont à long terme. D'accord? Pour une longue durée. Donc ce sont des ressources à long terme. Capitaux propres, capital social, ou là, les emprunts auprès d'établissements de crédit. Les financements permanents. Ce sont des ressources. Il y a la durée. Financement permanent, les ressources à très long terme. Passif circulant, dans une durée inférieure à un an. On met les ressources qui sont inférieures à un an. L'exigibilité d'Yalon, ou les ressources inférieures à un an. Par exemple, les dettes envers le fournisseur. Les fournisseurs, c'est une dette.
d'accord. Donc كتشري عند la marchandise وما كتخلصوش. Donc راه c'est une ressource كيما قلنا les dettes راه ils sont classés comme dettes comme ressources. D'accord. Donc قلنا كتشري مع الفورنيسور ولكن ما كتخلصوش tout de suite. ولكن جينيرالمون الفورنيسور تيعطيك اون ديت ولكن جينيرالمون انفيريور نو ما يمكنش ديت فورنيسور قليل فاش تيقول لك خلصني دابا 18 شهر ولا جينيرالمون تخلصو قل من 12 موا تيعطيك سوا 3 موا سوا 6 موا سوا على حسب شنو اتفقتي معاه. لي ديت انفير ليطا حتى هي لي ديت انفير ليطا شي امبورت تخلصها ولا شي تاكس ولا هذا دونك تا هما سو سون دي ديت انفيريور ا ان. دونك هنايا شكون ندخلو في باسيف سيركولون اي ديت انفيريور ا 12 mois. D'accord. La trésorerie passif حتى هما c'est une ressource يعني منبع ديال الفلوس origine de ressources غير هو à très très court terme. بحال مثلا les crédits bancaires. Ça arrive que le banque ça arrive que l'entreprise كتمشي لعند البنكه وكتاخذ des crédits à très très court terme. مثلا دوك les découverts bancaires او اللي كيتسموا les découverts bancaires او les autorisations non pardon ماشي les autorisations les découverts soit les autorisations يعني تقدر انه لو سولد ديالك في البنكه يدوز ديبيتور كيلكو جور يعني كتسلفك البنكه ولكن كيلكو جور ماشي بحال ديال الفينونسمون بيرمانون هادو كتسلفك البنكه ولكن كتقول لك الضريبه دابا 20 عام دابا 25 عام. لي كريدي بونكير لا تريزوري باسيف لا كتسلفك ولكن خاصك تردها لها ديك الساعه سوا 2 جور سوا 3 جور المهم ا تري كور تيرم كيما جو بونس كو سي كلير. دونك هادو كاملين هادي 3 كلاس فينانسمون بيرمانون باسيف سيركولون تريزور باسيف هادو كاملين سو سون داخلين في لو باسيف و سو سون دي ريسورس يعني هاد لي 3 هادو تيجاوبونا على اون سول كيستيون هي دو فيان داكور دو فيان لارجون فين جاو منين جاونا الفلوس غير هما مكلاسين سولون لا ديوري ديالهم تري لون تيرم تري لون تيرم هنايا نقدروا نسميوهم court terme ou la moyen long terme ou la moyen terme court terme ou la moyen terme je préfère enseigner au court terme ou on a très très court terme d'accord. La trésorerie passive est très très court terme d'accord. هذا هو le passif. دابا l'actif ça veut dire quoi l'actif قلنا كيما قلنا هنا l'actif ça veut dire quoi l'actif هو فين دفتي دوك الفلوس ها انت خديتي الفلوس ها انت خديتي عند لي زاكسيونير جابوا الكابيتال انت خديتي عند البنكه انت تكلفتي. دابا غتجاوبني على فين وظفتي دوك الفلوس فين وظفتهم. كاين 3 كلاس اكتيف ايموبيليزي هادو كاملين دابا هاد لي 3 هادو كاملين سو سون لاكتيف حتى هما ثلاثه هما كيجاوبوا على واحد السؤال غير هما مختلفين في واحد الاختلاف اللي غنشرحوه دابا. عندك اكتيف ايموبيليزي. شنو هو الاكتيف ايموبيليزي؟ الاكتيف ايموبيليزي هما لي بيان دورابل يعني لي بيان qui sont destinés à rester dans l'entreprise plus de 12 mois. Par exemple, un terrain, c'est une immobilisation. Ça veut dire quoi une immobilisation? Actif immobilisé. L'actif immobilisé, une immobilisation, c'est un bien, les ou retirer l'entreprise plus de 12 mois. À long terme. Terrain, فاش كتشري راه كتبقى في l'entreprise 20-25 ans. دي كونستركسيون مثلا ماتيريال دو ترونسبور مثلا ماشي تشري اليوم وتبيعو غدا لا غتشري وغتخدم به 5 ans voire 10 ans voire plus. موبيلي دو بيرو مثلا فونكسيون البيرو ولا شي كراسه ولا شي دونك كتخدم بهم لمده فوق 12 شهر دونك سي ان بيان دورابل. هذا كيدخل في لاكتيف ايموبيليزي. الا فكرتي معايا وفهمتي غتعرف باللي لاكتيف والباسيف بجوجهم مقسمين بلا ميم مانيير يعني بجوجهم الاختلاف في لي كلاس هنايا وفي لا كلاس هنا هي لا ديوري. هنا شفنا الاختلاف في الباسيف هي لا ديوري. هذا تري لون تيرم هذا تري لون تيرم هذا كور تيرم هذا تري تري كور تيرم دونك سي لا ميم شوز في لاكتيف. لاكتيف ايموبيليزي كيدخلوا لي بيان اللي شرينا ولكن دورابل كي سون ديستيني ا لونتربريز دون مانيير دورابل terrain, construction, matériel, transport, milieu, ainsi de suite. L'actif circulant, اللي هما des biens renouvelables. يعني ماشي غيبقاو عندي plus de 12 mois, non, ils sont renouvelables. يعني كيتحركوا ما تيبقاوش عندي stagné بحال هكا بحال لي biens durables. D'accord. هادو حتى هما تقدر تعتبر انهم ce sont des biens qui sont destinés à rester dans l'entreprise moins de 12 mois. هادو plus de 12 mois. هادو plus de 12 mois, d'accord, ou هادو moins de 12 mois. Par exemple, les stocks.
les stocks tu stockes ولكن ما غاديش stocker plus de 12 mois généralement ça arrive ولكن ماشي ديما. Créance sur le client c'est la même chose كتبيع la marchandise tu vends la marchandise وفاش كتبيع la marchandise مثلا الكليون كتقول لي سير خلصني على دابا 3 موا هذيك لا كريونس سور 3 موا ولكن ماشي ديورابل سي غار فاش كتبيع شي كليون كتقول لي خلصني دابا 12 موا داكور دونك لاكتيف سيركولون جينيرالمون شنو كيدخل فيه ستوك اي لي كريونس لي ستوك و لي كريونس اي فينالمون لا تريزوري اكتيف شنو تيدخل في لا تريزوري اكتيف هما لي ديسپونيبيليتي يعني ارجون ليكيد لي شيك et valeurs encaissées, les avoirs en banque et centres de chèques postaux. Donc la trésorerie active qui correspond à la disponibilité. Il y a le flux liquide, banque, caisse, les chèques et valeurs encaissées. D'accord. Donc tout ce qui est vraiment liquide. Ça arrive parfois à un cas. Quand tu constitues une entreprise, tu as le capital, tu as l'emprunt, tu as les ressources ديالك كتشري مثلا les biens durables, كتشري هذا الشيء اللي خصك ولكن تشريت لك واحد لاصوم دارجون فين غديرها وغتلوحها بيان سور كو نو ما غتلوحهاش تخبيها في لا تريزوري اكتيف اللي هما لي ديسپونيبيليتي داكور جو بونس كو سي كلير دابا من بعد ما شرحنا هادي غنهبطو نشرحو هاد لو بوين هذا اللي قلت لكم غنشرحو تو طالور نهبطو لهنايا فوالا ها هو لو بيلون غنشرح هاد لا لين اللي كاينه هنايا ها هي اكزيجيبيليتي croissante وهنا liquidité croissante. إلا خدينا لو باسيف خدينا لو باسيف كيما قلنا لو باسيف هما لي ريسورس داكور ولكن financement permanent passif circulant trésorerie ils sont classés du moins exigible au plus exigible c'est-à-dire quoi du moins exigible au plus يعني شنو كاين هنايا في الباسيف كاينين دي ريسورس كاين الكابيتال كاين دي ديت وهاد لي ديت هادو ce sont classés du moins exigible au plus. Ça veut dire quoi du moins exigible au plus exigible يعني هادو اللي مكلاسين الفوق ça veut dire par exemple des de financement à long terme كيما شرحنا هنايا donc ce sont financement permanent ce sont les sommes mises à disposition pour longue durée يعني مكلاسين من le long terme وانت هابط كتوصل لهنايا كتولي moins de 12 mois وكتبقى هابط كتوصل هنا كتوصل très très court terme يعني quelques jours donc هنايا les dettes ou les ressources هنايا في الباسيف ils sont classés du moins exigibles يعني les dettes اللي ما تردهم حتى ل 25 ans ولا اكثر وانت هابط حتى كتهبط للتريزوري باسيف اللي هما دي ديت اللي خاصك تردهم dans quelques jours d'accord c'est la même chose هنايا في الاكتيف الاكتيف تا هما كيما شرحنا الاكتيف مرتبين من لو موان ليكيد لو بلو ليكيد نعطيك اكزومبل مثلا الى دخلنا لي زيموبيليزاسيون كوربوريل هاد لي تيرم هادو ديال ايموبيليزاسيون هذا غنشرحهم اون ديتاي في اون اوتر فيديو داكور اون ديتاي انا نعطيك بريفمون كيما قلنا لاكتيف ايموبيليزي شنو هي اون ايموبيليزاسيون الايموبيليزاسيون هي اللي غتشريها ولكن غتبقى دوز عندك بلوس دو 12 موا اكزومبل ماتيريال دو ترونسبور ماتيريال دو ترونسبور ما غاديش تبيعو تشري اليوم وتبيعو غدا غتخدم به ابا الا كنتي كتبيع وتشري في الطوموبيلات هذيك ما تندويوش عليها ولكن الا كنتي مثلا لاكتيفيتي ديالك مثلا اندستريال كتصنع مثلا جو سي با كتصنع شي حاجه ولكن كتشري ماتيريال باش تخدم به هذيك كتسمى اونيموبيليزاسيون يعني غتشريها وتبقى عندك شحال هذيك كتسمى اونيموبيليزاسيون غير هما لي زيموبيليزاسيون sont classés فيهم دي كلاس نون فالور انكوربوريل كوربوريل فينانسيير سي با لو بوت دابا داكور سي با لوبجيكتيف دابا بغينا تفهم سي كوا ديجا اون ايموبيليزاسيون c'est quoi déjà une immobilisation donc je vais la liquidité l'actif il est classé du moins liquide au plus liquide c'est-à-dire il y a مثلا immobilisation corporelle مثلا matériel de transport il a مثلا خصك الفلوس وبغيتي تبيع matériel de transport شحال خصك الفلوس واش سي ليكيد واش سي فاسيلمون انك غتبيعو وتاخد فلوسك ça nécessite الوقت parfois سيمانه parfois شهر parfois plus parfois ما تعرفش شحال غادي خصك باش تبيع ديك الطوموبيل باش تاخد فلوسك دونك سي موان ليكيد وانت هابط وبقى هابط حتى كتوصل مثلا للستوك لا ليكيديتي ديالهم زعما لو فيت انك تردهم ليكيد سي بلو رابيد كو ايموبيليزاسيون يعني تقدر لي ستوك تحولهم اون ليكيديتي في ظرف نهار في ظرف يومين الا كان عندك مثلا شكون اللي من تبيع ولا تريزوري اكتيف هما لي بلو ليكيد علاش لان غتمشي لا بنك غتاخد فلوسك
ما غتسناش تبيع، ولا ما تسناش تبيع طوموبيلتك، ولا تبيع الستوك ديالك، ولا بحال مثلا كريونس دو لاكتيف سيركولون. علاش هنايا درناهم في الوسط؟ لان كما قلت لك كليون على شحال تيخلصك على 3 موا، تيخلصك على 3 موا 2 موا، دونك خاصك تسنى شويه باش تاخد فلوسك. هذا هو ليكيديتي، شحال خاصني نتسنى باش ناخد فلوسي. الا كنتي ما غتسناش دونك سي ليكيد، كنتي غتسنى شويه سي موان ليكيد. او لي بيان في لاكتيف ils sont classés du moins liquide، يعني الطوموبيله ما غاديش تاخد فلوس ديك الساعه، elle n'est pas liquide une voiture، ماشين اندستريال elle n'est pas liquide، خاصك شحال باش تبيعها، du moins liquide au plus liquide. هذه هي la liquidité croissante، وهنايا exigibilité croissante. D'accord. Une dernière chose avant de passer l'exercice d'application هو le total actif il doit être égal au total passif. c'est normal، c'est normal، لان هنايا مثلا عندي باسيف، عندي 100 درهم، d'accord، عندي 100 dirhams. L'actif il répond à la question où on a employé cet argent. Donc شرينا طوموبيل، شرينا ماشين اندستريال، شيطنا شويه الفلوس درناها في لا تريزوري، دونك هاد لو توتال د لاكتيف خص يكون كيساوي التوتال باسيف. جو بونس كو فهمتوا لو بيلون. دونك في لا فيديو بروشين ان شاء الله غنديرو ان اكزرسيس دابليكاسيون اللي هو هذا، غادي نبريزونطيو لو بيلون وعندنا لي دوني، اون فا بريزونطي لو بيلون في لو 1 2014 وفي لو 31 2014، وتشوفوا الفرق انتر لو 1 و 31 12، كاين واحد لا ديفيرونس تردوا ليها البال. و جيسبر كو كنت واضح. ما تنساش عافاك تبارطاجي لا فيديو مع صحابك، ابونا في لاشين باش توصلك جديد. مع السلامه.